بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، شما چون ئے؟ تو وش ئے؟ تو امید کنیں شما درو جوڑ وش ئے، خیر و خیریت ئے۔ تو خیر الحمدللہ، ما بھی جوڑ وش ایں۔ اللہ پاک درستاں وش جوڑ سلامت خیر و خیریت ئے تو ہمیشہ بکناتی، آمین ثم آمین۔ من گوں شمئے گونا شیئر کنانی، ایشی واسطہ من زرتا پائی گوشت من زرتا۔ او ایشی دکا دگہ مزیرہ دورو مان کناں۔ 1 ٹیبل سپون ایکدم پوری، 2، 3 چمچی ما دیرکے دورو مان کنگے، صحیح ہے۔ دگہ ایشی توکا 1 ٹی سپون سیاہیں پلپل، 1 ٹی سپون کٹیلا مرچ، دگہ 1 ٹی سپون سون توم سبزی مرچ پیسٹ، 1 ٹی سپون واد حسب ضرورت۔ ایشاں درستاں شری سے مکس کنی۔ اگر شما کرا شیر ملائی استے گڑا آ بھی کمو مانی بکنے شری۔ من کرا نیستی، من مان نہ کنگے نی۔ انچی شری سرا میرینیٹ کنے، ایر کنے۔ اور منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے وتی دوست و عزیزانی گونا۔ نی استی ایشاں درستاں ما شتکا سیکن توکا مان کناں، اسٹکن توکا۔ اے بیستے ریڈی کتگاں، مسالہ جتگاں۔ استی نی چنا مان کنان کناں ایشی توکا۔ سلو آسے سرا سلو سلو دکے توکا چی بھی پچک بھی دیا نا۔ استی پچک بیتے ہیں۔ ایشی چکن وائٹ سیخ کباب تیار بیتا۔ ما گوش شمارا پیش دارنانے آخری فائنل لکا۔ او منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے۔ شما باز باز منتواراں۔ شما ماشاءاللہ جوسی اور سک وش بنتگاں اور اشانی تام بھی سک وشی۔ انشاءاللہ امید ہے کہ شمارا دوست بے انشاءاللہ۔ شر وتی خیال ءَ بکنے، وشی اللہ میارے۔ اللہ حافظ۔